السلام عليكم جماعة الباك، أهلا وسهلا ومرحبا بكم في الفيديو الثالث في البروميير شابيتر دو لا بارتي اناليز كالكول دي ليميت. بعد ما شفنا في الفيديو الأول والثاني لا ليميت دي فونكسيون بولينوم، لا ليميت دي فونكسيون راسيونيل et la limite des fonctions contenant des racines carrées. إن شاء الله اليوم في الفيديو هذايا باش نتعداو للكالكول دو لا ليميت دي فونكسيون تريغونومتريك. واكيد برشا تلامذة متاع باك كل ما تجي قدامه فونكسيون تريغونومتريك يخاف ويدخل بعضه، لكن صدقني فونكسيون تريغونومتريك مش معناتها بالصعوبه اللي تتخيلها انت، سيرتو كي تتبع لي كونسيني اللي باش نعطيهم لك في الفيديو هذايا. دونك ان شاء الله باش نشوفوا اليوم لي 3 كا بوسيبل بور كالكولي اون ليميت دون فونكسيون تريغونومتريك. دونك بروميير كا باش نشوفوا ليميت دي فونكسيون تريغونومتريك lorsque x tend vers 0. Deuxième cas, la limite d'une fonction trigonométrique lorsque x tend vers a, avec a un réel différent de 0. Ou le troisième cas, باش نتعداو les limites des fonctions trigonométriques lorsque x tend vers plus l'infini ou moins l'infini. Donc, تبعني لاخر الفيديو باش تفهم كيفاش نخدمو la limite d'une fonction trigonométrique dans ces 3 cas. مرحبا بك من جديد. دونك باش نبداو avec le premier cas. Comment calculer la limite d'une fonction trigonométrique lorsque x tend vers 0. Donc لهنا في البروميير cas x elle va tendre vers 0. Donc لهنا فما des formules remarquables نتاع limite des fonctions trigonométriques. La première formule, limite de la fonction sinus ax sur x lorsque x tend vers 0 est égal à a, avec a un réel, ok, avec a un réel. En particulier, وقت اللي نعوض ال a par 1 باش نلقى la formule suivante. La limite lorsque x tend vers 0 de sinus x sur x est égal à 1. Donc واضح لهنا عوضت ال a هذايا وال a هذايا بال 1, ok. Ben, deuxième formule, la limite de la fonction tangente ax sur x lorsque x tend vers 0 égale à a. En particulier, pour a égale à 1, limite de tangente x sur x lorsque x tend vers 0 est égale à 1. Donc, l'anel a عوضتها par 1. Donc, je le résultat égal à 1. Troisième formule, limite de la fonction 1 moins cosinus x sur x lorsque x tend vers 0 est égal à 0. Et la dernière formule, limite de la fonction 1 moins cosinus x sur x carré lorsque x tend vers 0 est égal à 1 demi. Donc, ces 4 formules avec ces 2 cas particuliers, كلهم نحسبولهم في limite lorsque x tend vers 0. معناتها les formules هذوما ils sont valables uniquement وقت اللي نحكي على limite lorsque x tend vers 0. 0 هكاهو. باش نتعداو les exemples. Premier exemple. Donc, باش نحسبوا la limite de la fonction sinus 3x sur x lorsque x tend vers 0. Donc, c'est très simple. خاطرها application directe de la première formule pour a égale à 3. Donc, première formule, نعاود نذكر بها, limite de sinus ax sur x lorsque x tend vers 0 égale à a. ولهنا, c'est la même formule pour a égale à 3. Donc, le résultat égale à a, اللي هي 3. Deuxième exemple. Limite de la fonction tangente px sur x lorsque x tend vers 0. Kif kif. هذه une application directe de la deuxième formule. اللي تقول limite de tangente à x sur x lorsque x tend vers 0 égale à a. Donc هذه هي نفسها الفورم نتاع الفونكسيون تاعنا pour a égale à pi. Donc pour a égale à pi, le résultat نتاع limite égale à a معناتها égale à pi. Troisième exemple. Limite de la fonction 2x sur sinus x lorsque x tend vers 0. Donc, là, je n'ai une formule directe. Parmi les 4 formules اللي شفناهم قبيليك ما فماش une formule directe تعطيني الريزولتا هذايا ولا تعطيني الكالكول نتاع الليميت هذايا. اور لهنا كي نلاحظوا كي نخرج 2 لبرا مش مشكل خاطر 2 هي مكتوبه فوا اكس معناتها 2 فوا اكس عندي. دونك 2 نجم نخرجها لبرا. دونك تولي 2 فوا اكس سور سينوس اكس. دونك نلاحظ اللي اكس سور سينوس اكس هي الانفيرس نتاع سينوس اكس سور اكس.
ونعرفوا اللي limite de sinus x sur x lorsque x tend vers 0 est égal à 1. C'est un cas particulier de la formule الاولى pour a égale à 1. Donc باش نعمل l'inverse تاع الفونكسيون هذايا. Donc باش نلقاها égal à la limite de 1 sur نعمل l'inverse sinus x sur 2x lorsque x tend vers 0. Donc الفونكسيون هذايا est équivalente à cette fonction خاطر هذه هي l'inverse نتاع الفونكسيون هذايا. اوكي دونك باش نخرج الدو لبرا خاطرها برودوي. دونك باش نلقى limite de 1 sur 1 demi fois sinus x sur x lorsque x tend vers 0. ونعرفوا مليح اللي la limite de sinus x sur x quand x tend vers 0 est égal à 1. Donc finalement باش نلقى résultat égal 1 sur 1 demi fois 1. 1 demi fois 1 égale à 1 demi. Donc l'inverse de 1 demi est égal à 2. Quatrième exemple, donc تحاولوا تخدموا وحدكم l'exemple هذايا. donc تعملوا ستوب على الفيديو، تعملوا بوز على الفيديو، تحاولوا تخدموا وحدكم بعد ترجعوا تشوفوا الكوريكسيون. Donc limite de la fonction sinus 2x sur tangente x lorsque x tend vers 0. donc مازال ديما نخدم في البروميير كا limite quand x tend vers 0. donc لهنا عندي sinus 2x وفي الدينوميناتور عندي تانجونت x وما فماش اون فورمول من لي 4 فورمول اللي شفناهم قبيليك تلقى فيها السينوس والتانجونت في نفس الوقت، يا اما سينوس يا اما تانجونت. دونك لهنا شنو هو الحل لهنا؟ الحل لهنا اني باش نقسم النوميراتور والدينوميناتور par x خاطر par la suite sinus 2x sur x عندي له une formule اللي هي هذايا و tangente x sur x elle tend vers 1 lorsque x tend vers 0. donc عندي الحق لهنا باش نلقى une fonction équivalente للsinus 2x sur tangente x عندي الحق اني نقسم النوميراتور والدينوميناتور par le même réel. donc لهنا باش نقسمهم الزوز par x. اوكي دونك قسمت par x الفوق وقسمت par x اللوت. donc في النوميراتور sinus 2x sur x lorsque x tend vers 0 elle tend vers a avec a égale à 2 donc elle tend vers 2. Ou fait dénominateur tangente x sur x lorsque x tend vers 0 elle tend vers 1. donc même formule que هذايا pour a égale à 1. donc 2 sur 1 égale à 2 هي le résultat final de cette limite. Cinquième exemple, limite de la fonction x moins x cosinus x sur x puissance 2 lorsque x tend vers 0. donc لهنا نلاحظ اول حاجه في النوميراتور بالطبيعه لهنا كل مره كي تعوض الاكس في ليتاب الاولى بار 0 باش تلقى اون فورم انديتيرميني. دونك مثالش لهنا تنجموا تجربوا لهنا باش نلقاو سينوس 0 اللي هي 0 0 sur 0 فورم انديتيرميني tangente 0 sur 0 donc معناتها 0 sur 0 forme indéterminée كلهم ce sont des formes indéterminées. كيف لهنا 0 moins 0 fois cos 0 cos 0 هي 1 donc 0 moins 0 0 sur 0 puissance 2 0 0 sur 0 c'est une forme indéterminée. على ذاك déjà directement لهنا نحاول اني نلقى حل en utilisant les formules remarquables نتاع الليميت lorsque x tend vers 0. donc لهنا اول حاجه نلاحظها في النوميراتور انه عندي x en facteur. donc لهنا باش نخرج x en facteur في النوميراتور. donc باش نلقى égal à la limite lorsque x tend vers 0 donc 2x fois donc كي نخرج x en facteur باش تقعد لي 1 كي نخرج انا x en facteur باش تقعد لي cosinus de x sur x puissance 2. نعمل simplification par x فوق واللوطه donc باش نلقى 1 moins cosinus x. donc كي نخرج x لهنا pour la simplifier avec x اللي في النوميراتور باش تقعد لي x. وعندي une formule تقول limite de 1 moins cosinus x sur x lorsque x tend vers 0 est égal à 0. donc exactement la formule هذايا. donc limite de 1 moins cos x sur x lorsque x tend vers 0 est égal à 0. donc c'est une application directe للفورمule interne. donc طلعناها بعد ما عملنا factorisation par x ou simplification par x. l'exemple اللي بعده limite de la fonction sinus x plus pi sur x lorsque x tend vers 0. donc de même لهنا si je remplace x par 0 باش نلقى sinus pi اللي هي 0 sur 0 est égal à 0 sur 0 اللي هي une forme indéterminée. donc شنو هو الحل هنا باش نخدم limite de cette fonction. donc لهنا ما عنديش sinus x برك عندي sinus de x plus pi واللي فاهم
ولا حافظ لي فورمول تريغونومتريك ينجم يتذكر انه فما قاعده نتاع سينوس دو اكس بلس بي. دونك لازمك ديجا تحفظهم من توا وقيت. دونك سينوس اكس بلس بي نذكركم هي موان سينوس اكس، سي اون فورمول تطبقها ا تو مومون. دونك باش نعوض سينوس اكس بلس بي بار موان سينوس اكس، دونك باش نلقاها ايغال à la limite lorsque x tend vers 0 de moins sinus x sur x. Or la limite de sinus x sur x est égale à 1, donc باش نلقى finalement le résultat égale moins 1. Donc عندي هذه elle tend vers 1 avec un signe moins قبل الفونكسيون نتاعي باش نلقى le résultat final moins 1. آخر exemple, limite de la fonction cosinus x moins 1 sur sinus carré x lorsque x tend vers 0. كيف كي باش نعوض ال x par 0. cosinus 0 هي 1 1 moins 1 0. sinus 0 هي 0 puissance 2 0. donc 0 sur 0 c'est une forme indéterminée. نتعدى ديريكتومون نحاول نلوج على une formule remarquable باش نطبق عليها الليميت تاع الفونكسيون هذايا خاطرني نخدم lorsque x tend vers 0. مازلنا في البروميير كا. دونك لهنا شنو باش نعمل بالضبط؟ لهنا فما شكون باش يقول فيكم اني باش نقسم النوميراتور والدينوميناتور باغ اكس. باهي كي باش نقسم النوميراتور باغ اكس ديجا باش نلقى اون فورمول قريبه كوسينوس اكس موان 1 سور اكس فيها اون فورمول اوكي كي تخرج ان سيني موان لبرا. كي تخرج ان سيني موان لبرا باش تلقى موان لبرا فوا 1 موان كوسينوس اكس سور اكس. لكن في الدينوميناتور كي باش تقسم باغ اكس باش تلقى سينوس كاري اكس سور اكس، وان الفورمول اللي عندي هي سينوس اكس سور اكس لورسكو اكس تون فيغ 0 ايت ايغال ا 1. دونك مادام لهنا عندي سينوس بويسونس 2 دو اكس. اش معناتها سينوس كاري دو اكس؟ سينوس كاري دو اكس ايغال ا سينوس اكس فوا سينوس اكس. دونك في عوض نقسم النوميراتور والدينوميناتور باغ اكس، دونك في الحالة هذيا باش نقسم باغ اكس بويسونس 2 خاطر اكس بويسونس 2 هي اكس فوا اكس. دونك فما اكس باش تمشي للسينوس اكس الاولى و اكس اخرى باش تمشي مع السينوس اكس الثانية. دونك لهنا جو في ديفيزي النوميراتور والدينوميناتور باغ لو ميم ريال اللي هو اكس بويسونس 2. دونك في النوميراتور دونك باش نخرج ان سيني موان لهنا باش نلقى الفورمول نتاعي اوكي. دونك باش نخرج ان سيني موان باش نلقى 1 موان كوسينوس اكس سور اكس كاري. دونك هذايا سي اون فورمول روماركابل. وفي الدينوميناتور سينوس كاري اكس سور اكس كاري هي بيدها سينوس اكس سور اكس لو تو بويسونس 2. فسرت قبيله علاش؟ خاطر سينوس كاري اكس هي سينوس اكس فوا سينوس اكس والاكس بويسونس 2 هي اكس فوا اكس. دونك لو تو هذايا باش يكون سينوس اكس سور اكس لو تو بويسونس 2. نتعدى تويك لابليكاسيون ديريكت نتاع لي فورمول نتاعي. دونك 1 موان كوسينوس اكس سور اكس بويسونس 2 elle tend vers 1 demi lorsque x tend vers 0. Donc avec un signe moins, elle va tendre vers moins 1 demi. D'autre part, sinus x sur x, elle tend vers 1 lorsque x tend vers 0. Donc on dit moins 1 demi sur 1 puissance 2. Moins 1 demi sur 1 est égal à moins 1 demi. Voilà. Donc, خدمنا لهنا des exemples. L'application تاعهم ce sont très simples. شوية تخديم مخ في شوية فازات زادة. بالطبيعة إذا كان تكون حافظ وفاهم لي 4 فورمول روماركابل الكلهم وقت اللي x tend vers 0. باش نتعداو توا للدوزيام كا. الدوزيام كا باش تتبدل لهنا ال x tend vers a تولي ما عادش tend vers 0. لهنا je vais supposer que a différente 0 خاطر pour a égale à 0 باش نرجع للبروميير كا. دونك باش ناخذ لهنا الخدمة اللي باش نخدمها شنو هما لي زيتاب à suivre pour résoudre un tel problème. معناتها pour trouver la limite d'une fonction trigo lorsque x tend vers un réel non nul. أول étape نعملوها ديما وديما هذه الخدمة تخدموها ديجا هي إني je pose grand x ولا t تعمل un changement de variable grand x égale petit x moins 1. petit x moins 1 علاش؟ خاطرشي وقت اللي عندك x tend vers a le grand x باش تولي elle tend vers 0. x tend vers a معناتها x moins a elle tend vers 0. donc وقت اللي grand x elle tend vers 0 عبارة باش نرجعوا للبروميير كا. دوزيام ايتاب باش نستعمل من بعديكا لي فورمول usuel في التريغونومتري اللي قريتوهم من الدوزيام اني سكوندير واللي نعاود ونقول وقايت انك تحطهم قدامك وتحفظهم الكل. دونك نتعداو لديز اكزامبل. Premier exemple,
Limite de la fonction sinus x moins 1 demi sur racine carrée de 3 sur 2 moins cosinus x lorsque x tend vers pi sur 6. Donc الA لهنا هي pi sur 6. أول étape donc باش نعملها لهنا. Bon, قبل ما نستعمل أول étape لهنا je vais remplacer x par pi sur 6 وباش نشوف est-ce qu'on عندي une forme indéterminée ou bien non. Donc si je remplace x par pi sur 6, je trouve sinus de pi sur 6 moins 1 demi sur racine carrée de 3 sur 2 moins cosinus de pi sur 6. Sinus de pi sur 6 est égal à 1 demi. 1 demi moins 1 demi sur racine carrée de 3 sur 2 ou le cosinus de pi sur 6 هي racine carrée de 3 sur 2. Donc باش نلقى الفوق 0 في الدينوميناتور باش نلقى 0 0 sur 0 c'est une forme indéterminée. Donc c'est une forme indéterminée معناتها لازمني نطبق ولا je dois suivre les deux étapes اللي حكيت لكم عليها في l'introduction تاع الدوزيام كا. Donc أول étape je vais poser grand x égale petit x moins a معناتها petit x moins pi sur 6. اوكي دونك هذه ديما اول ايتاب تعملها كي تلقى x tend vers a avec a différent de 0. Donc وقت اللي نقول grand x égale à x moins pi sur 6, cela veut dire que petit x égale grand x plus pi sur 6. Donc le moins pi sur 6 كي تهز الدوزيام membre تاع l'équation باش تولي plus pi sur 6. واضح لهنا وقت اللي petit x tend vers pi sur 6. اوكي لهنا كي تعوض الاكس بالبي سور 6 لو grand x elle va tendre vers 0. وقت اللي نقول لو grand x elle va tendre vers 0 دونك باش نرجع لهنا للبروميير كا وين لازمني نستعمل لي فورمول اللي عندي من الاول. اوكي دونك باش نلقى الليميت هذايا الليميت انيسيال نتاعي elle est égale à la limite lorsque grand x tend vers 0 de sinus. دونك باش نعاود لهنا البوتيت x هذايا وهذايا بالغراند x plus pi sur 6 كل مره. اوكي دونك sinus de grand x plus pi sur 6 moins 1 demi sur racine carrée de 3 sur 2 moins cosinus de grand x plus pi sur 6. دونك واضح لهنا ولات grand x tend vers 0 معناتها ولا عندي الحق اني نطبق لي 4 فورمول remarquables اللي شفناهم في البروميير كا. لكن قبل ما نطبق لي 4 فورمول remarquables باش نتعدى للدوزيام ايتاب اللي حكيت عليه في الانترودكسيون تاع الدوزيام كا لازمني نستعمل لي فورمول تريغونومتريك اللي نعاود مره اخرى لازمك تحفظهم من تو. دونك لهناش عندي لهنا عندي مثلا لهنا sinus de grand x plus pi sur 6 هذيا elle s'écrit sous la forme sinus de a plus b. كيف لهنا عندي cosinus de a plus b. دونك لازمك تعرف الفورمول تاع sinus a plus b ou cosinus de a plus b. En effet, نذكرك sinus de a plus b est égal à sinus a fois cosinus b plus cos a fois sinus b. Et cosinus a plus b est égal à cosinus a fois cosinus b moins sinus a fois sinus b. Donc لهنا الA في الحالتين هي grand x والb هي pi sur 6. Donc باش نحسب الفورمule الاولى sinus grand x plus pi sur 6 et en utilisant la deuxième formule je vais calculer cosinus de grand x plus pi sur 6. Donc sinus grand x plus pi sur 6 الA باش نعوضها بالgrand x والb باش نعوضها بالpi sur 6 égale sinus grand x fois cosinus de pi sur 6 plus cosinus de grand x fois sinus de pi sur 6. كيف لهنا باش نحسب cosinus bon قبل ما نتعدى الثانيه دونك لهنا je vais simplifier cette écriture. نعرفوا اللي cosinus de pi sur 6 هي racine carrée de 3 sur 2 ونعرفوا اللي sinus de pi sur 6 هي 1 demi. دونك باش نلقى الريزولتا هذايا. ديجا فما برشا فيكم سالوني على السيركل تريغونومتريك كيفاش نحفظ السيركل تريغونومتريك تري فاسيلمون. ان شاء الله فما ان فيديو باش نهبطوا ان شاء الله تري بروشينمون باش نوريكم ليتيليزاسيون كيفاش تستعمل السيركل تريغونومتريك طريقه تري سامبل وهكاك تولي تنجم تحسب اي انجل بالكوسينوس ولا بالسينوس ولا بالتانجنت وبالكوتانجنت. دونك نتعدى للثانيه كوسينوس دو غراند اكس بلس بي سور 6 كيف لهنا باش نستعمل الفورمول هذايا. دونك افيك ا هي غراند اكس اي بي هي بي سور 6. دونك باش نلقى كوسينوس دو غراند اكس فوا كوسينوس دو بي سور 6 فوالا موان سينوس دو غراند اكس فوا سينوس دو بي سور 6. دونك كوسينوس دو بي سور 6 هي راسين كاري دو 3 sur 2 et sinus de pi sur 6 هي 1 demi. واضح؟ دونك لهنا عملت سامبليفيكاسيون تاع سينوس غراند اكس بلس بي سور 6 والا عملت اون لينييريزاسيون تتسمى كيف بالنسبه للكوسينوس دو غراند اكس بلس بي سور 6 جي تروفي سي دو ريزولتا. دونك
باش نرجع تويك للفورمول نتاعي هذايا وباش نعوض السينوس دو غراند اكس بلس بي سور 6 والكوسينوس دو غراند اكس بلس بي سور 6 باغ لي فورمول اللي لقيناهم. دونك باش نلقى sinus x moins 1 demi sur racine carrée de 3 sur 2 moins cos x lorsque x tend vers pi sur 6 اللي هي نفسها هذايا. دونك sinus grand x plus pi sur 6 فوالا عوضتها بالاكسبرسيون نتاعها فوالا. والكوسينوس دو غراند اكس بلس بي سور 6 عوضتها بالاكسبرسيون نتاعها. دونك نلقى راسين كاري دو 3 سور 2 سينوس غراند اكس بلس 1 دومي كوسينوس غراند اكس كلها موان 1 دومي. وفي الدينوميناتور راسين كاري دو 3 سور 2 موان نورمالمون تحط ان بارونتيز اوكي موان تحل ان بارونتيز وتكتب هذايا. انا ما حطيتش بارونتيز ديريكتومون عوضت السيني موان un signe plus. Donc, moins racine carrée de 3 sur 2 cosinus grand x, plus تولي 1 demi sinus grand x. تويك une fois طبقنا les formules trigonométriques, تويك باش نلقى حل اني نطبق les 4 formules remarquables اللي شفناهم في البروميير كا, puisque grand x لهنا ولت elle tend vers 0. Donc, باش نخرج moins 1 demi en facteur في الزوز هذوما باش تولي moins 1 demi 1 moins cosinus grand x وباش نخلي racine carrée de 3 sur 2 sinus grand x وحدها. علاش لاني خرجت moins 1 demi en facteur؟ خاطر من بعد كي باش نقسم النوميراتور والدينوميناتور par grand x 1 moins cosinus grand x sur grand x فيها فورمول وسينوس grand x sur grand x هي بيدها الفورمول رقم 1. كيف لهنا باش نخرج racine carrée de 3 sur 2 en facteur في البارتي الاولى والثانيه نتاع الاكسبرسيون. دونك باش تقعد لي 1 moins cosinus de grand x و 1 demi sinus grand x مانيش باش نمسها. Ok, par la suite, je vais diviser le numérateur ou le dénominateur par grand X qui m'a dit que donc, عندي الحق نقسم le numérateur ou le dénominateur par le même réel. Donc, باش نقسم هذايا الكل par X وهذايا الكل par X. معناتها كي باش نقسم هذه الكل par X بما انها somme de deux fonctions, donc نجم نقسم le grand X على كل fonction. Donc باش نلقى moins 1 demi fois 1 moins cos grand X sur grand X plus racine carrée de 3 sur 2 fois sinus X sur grand X. Donc الX قسمتها على السوم. كيف لهنا في الدينوميناتور racine carrée de 3 sur 2 fois 1 moins cosinus grand X sur grand X plus 1 demi sinus grand X sur grand X. Donc لهنا خدمتها ديريكتومون. سينون كنت نجم تقسم هذا الكل باغ غراند اكس هذا الكل معناتها الدينوميناتور الكل باغ غراند اكس ومن بعديك مادام عندك جمع لنا وجمع لهنا تنجم تقسم عمليه الجمع نتاعك. اور انا خدمتها ديريكتومون باش نربحوا شويه وقت. دونك فينالمون فوالا كل شيء ظاهر. دونك 1 موان كوسينوس اكس سور اكس وقت اللي غراند اكس تون فير 0 هي 0 ou sinus x sur x lorsque x tend vers 0 est égal à 1. Donc ce sont deux formules remarquables شفناهم من أول le premier cas. Donc هذايا elle tend vers 0 كيف 1 moins cosinus grand x sur grand x elle va tendre vers 0. Sinus grand x sur x elle tend vers 1 et sinus grand x sur x de même elle tend vers 1. Finalement باش نلقى moins 1 demi fois 0 plus racine carrée de 3 sur 2 fois 1 sur racine carrée de 3 sur 2 fois 0 plus 1 demi fois 1 وما بقى كان باش تعمل ان سامبل كالكول نتاع ضرب وجمع. دونك هذه الكلها 0 racine carrée de 3 sur 2 fois 1 égale à racine carrée de 3 sur 2 كيف هذه 0 و 1 demi fois 1 1 demi بقى لي racine carrée de 3 sur 2 le tout sur 1 demi simplification de الفوق ودو اللوطه باش تقعد لي racine carrée de 3 sur 1 racine carrée de 3 sur 1 est égal à racine carrée de 3. Voilà un exemple simple في شويه دي فورمول. هذيك المشكل انك لازمك تحفظ لي فورمول نتاع تريغونومتري سينون لي 4 فورمول روماركابل ما همش صعاب. اول ايتاب وقت اللي تبدا عندك ليميت دون فونكسيون تريغو لوrsque x tend vers a انك tu poses grand x égale petit x moins a هكاك باش تولي grand x elle tend vers 0. لكن باش تطبق لي 4 فورمول نتاع الليميت لي 4 فورمول روماركابل دون ليميت دون فونكسيون تريغو lorsque x tend vers 0 لازمك تكون حافظ لي فورمول تريغونومتريك اللي شفتوهم في الدوزيام اني وفي التروازيام اني سكوندير وخدمنا عليه ديجا ان اكزومبل. نتعدى التروازيام كا كيفاش نحسبوا الليميت دون فونكسيون تريغونومتريك تويكا lorsque x tend vers l'infini. برشا فيكم ديجا تويك قاعدين يتسائلوا يقول لك كيفاش نجم نحسب اون فونكسيون تريغونومتريك و x tend vers l'infini. سورتو انه مثلا كي ناخذ فونكسيون سينوس x والا كوسينوس x نعرفوهم ils sont comprises entre moins 1 et 1. دونك كيفاش نحسب l'infini؟ لهنا اول ايتاب باش نعملوها ان نعملو انكادرومون.
ومن بعديك دونك انكادرومون تاع الفونكسيون تريغونومتريك ديما لي زيتاب تطبقهم اي ايتا انت اي فورمول باش تنحي بها لانديتيرميناسيون كيلك سوا فونكسيون بولينوم ولا فونكسيون راسيونيل ولا فونكسيون كونتونون دي راسين كاري ولا فونكسيون تريغونومتريك او لازمك تطبق لي زيتاب حرفيا باش تلقى الريزولتا نتاعك. ليتاب الاولى لهنا في الحاله هذيا اني نعمل انكادرومون تاع الفونكسيون تريغونومتريك نتاعي، نوريك من بعديك في لي زيكزامبل ان شاء الله كيفاش نعملوا لونكادرومون. دوزيام ايتاب نستعمل دي فورمول يتسموا لي فورمول دي ليميتي اوردر، وباش نعطيهم لك ديجا لي فورمول في الفيديو هذايا وباش نطبقوهم ان شاء الله مع بعض. باهي الغومارك اللي قلت لك عليها قبيليكا اني الكوسينوس اكس والسينوس اكس ils sont comprises entre -1 et 1. Donc, par conséquent, limite de cosinus x ou de sinus x, quand x tend vers l'infini, normalement, il n'existe pas. Car le cos et le sin محصورين ديما بين -1 و 1 أكاهو. Donc, باش نمشي لبلوس l'infini ولا باش نجي من الموان l'infini, ما فماش كوسينوس، ما نجمش نحكي على كوسينوس و سينوس. Donc, كيفاش نحل المشكل هذايا؟ نحلو à partir des deux étapes هذوما. دونك باش نعطيك لي فورمول دي ليميتي اوردر باش تطبقوهم في الدوزيام ايتاب، اوكي؟ دونك باش ناخذ هنا 3 فونكسيون اف جي اي هاش. لا بروميير فورمول تقول كي تعود عندي اون فونكسيون اف دو اكس محصوره بين دو فونكسيون جي دو اكس اي هاش دو اكس افيك لا ليميت دو جي دو اكس اي دو هاش دو اكس ils sont confondus معناتها ils se coïncident en L. معناتها كي باش تحسب الليميت تاع جي دو اكس والليميت دو هاش دو اكس quel que soit x, elle tend vers شنو؟ x tend vers a tend vers l'infini، مش مشكل، معناتها الكلهم صحاح. لازم نلقى نفس الليميت ال، اما بشرط لهنا ردوا بالنا الشرط لازم ال تكون فيني، ما تكونش لانفيني. دونك لهنا كونديسيون لازم ال معناتها الليميت دو جي دو اكس والليميت دو هاش دو اكس ils se coïncident en un réel، مش لانفيني، ال لازمها تكون ان réel qui est fini. في الحالة هذيا مادام جي دو اكس elle tend vers L، h دو اكس elle tend vers L، والاف محصورة بيناتهم اوتوماتيكمون الاف دو اكس elle va tendre vers L. نعاود لازم L يكون ان réel. الفورمول هذه ما تمشيش avec L l'infini. اوكي. دوزيام فورمول دونك سوا اف اي جي دو فونكسيون. تخيل تويك عندك اف دو اكس inférieur ou égal à g de x avec la limite de g de x égale moins l'infini, quel que soit x tend vers un réel ou l'infini. Donc, أنا هي الفونكسيون ولا أنا هو l'ensemble des fonctions f tel que limite نتاعهم يكون أصغر من moins l'infini. Automatiquement باش تكون moins l'infini. Donc f de x elle va tendre vers moins l'infini. خاطر اللي أصغر من moins l'infini كان moins l'infini. Troisième formule, soit f et g de fonctions. Donc formule f هي عكس formule هذايا. Si f de x est supérieur ou égal à g de x, avec la limite de g de x égale plus l'infini, donc fonction f de x أكبر من plus l'infini. Donc, il y a plus l'infini, acquis. Donc, f de x, elle va tendre vers plus l'infini. La dernière formule, la limite ordre, qui n'est que f et g de fonction. Si la valeur absolue de f de x inférieure ou égale à g de x, donc là, c'est une formule qui dépend de la valeur absolue de f. Avec la limite de g de x égale à 0, kif kif, quel que soit x tend vers un réel a ou x tend vers l'infini, mais tu peux pas changer l'autre, tu as la limite. Donc, تخيل هنا f de x أصغر من 0 وباش تكون بوزيتيف خاطر en valeur absolue. Donc, limite de f de x automatiquement باش تكون 0 خاطر فما لهنا و égal. واضح؟ Donc, هذوما لي 4 فورمول كيف تحطهم قدامك في الريزومي نتاعك وتحفظهم وباش تطبق بهم برشا حاجات في المات en particulier limite des fonctions trigonométriques lorsque x tend vers l'infini. نبداو avec le premier exemple. Limite de la fonction sinus x sur x lorsque x tend vers plus l'infini. Comme je l'ai dit tout à l'heure, impossible de trouver la limite de sinus x lorsque x tend vers plus l'infini, car sinus x n'existe pas au voisinage de plus l'infini ou elle au voisinage de moins l'infini. Donc l'étape الاولى اني نعمل encadrement de la fonction sinus x sur x. وديما كي تعمل encadrement d'une fonction trigonométrique تخرج من الفات اللي sinus x وإلا الكوسينوس x est compris entre -1 et 1. Donc sinus x محصور بين -1 و 1. Donc باش نقسم لهنا le tout par x باش نقسم الكلهم par x. Donc لهنا ال x il est différent de 0 خاطر x elle tend vers plus l'infini موجودة في الفوازيناج de plus l'infini automatiquement x est différent de 0. Donc عندي الحق نقسم هذه par x وهذه par x وال 1 par x. Donc باش نقسم لي ممبر 3 par x.
دونك باش نستعمل الفورمول الاولى نتاع ليميتي اوردر، دونك لقينا الفونكسيون نتاعنا محصوره بين دو فونكسيون جي اي هاش. باش نشوف الليميت دو جي دو اكس lorsque x tend vers plus l'infini. باش نشوف فورمول ليميت دو لا فونكسيون h دو اكس lorsque x tend vers plus l'infini. اذا كان عندهم نفس الليميت دونك اوتوماتيكمون الفونكسيون تاعي elle va tendre vers la même limite l. لازم l تكون un nombre fini. Donc limite de moins 1 sur x lorsque x tend vers plus l'infini معناتها moins 1 sur plus l'infini égale à 0. أي عدد على l'infini égale à 0. De même, limite de 1 sur x lorsque x tend vers plus l'infini égale 0 خاطر 1 sur l'infini égale à 0. Donc هذه l tend vers 0 هذه l tend vers 0 automatiquement الفونكسيون اللي في الوسط elle va tendre vers 0. ولهنا pourtant sinus x ما عندهاش limite lorsque x tend vers plus l'infini لكن sinus x sur x elle tend vers 0 lorsque x tend vers plus l'infini. عملت encadrement من الاول نتاع الفونكسيون sinus x sur x من بعد هيك طبقت la première formule de la limite et ordre. Deuxième exemple, limite de la fonction cosinus 5x carré moins 1 plus 3 sur 2x lorsque x tend vers plus l'infini. كيف أول étape باش نعمل encadrement de la fonction cosinus 5x carré moins 1 plus 3 sur 2x. في deuxième étape باش نستعمل l'une des formules نتاع limite et ordre. دونك لهنا باش نبدا بالانكادرومون نتاع cette fonction. دونك اش قلت لك بليكا؟ قلت لك في الانكادرومون تخرج من الباس اللي السينوس اكس والكوسينوس اكس محصورين بين الموان 1 والان. في الحقيقه مش سينوس اكس وكوسينوس اكس برك بين الموان 1 والان، سينوس تاع اي فونكسيون والكوسينوس تاع اي فونكسيون محصورين بين الموان 1 والان. معناتها لهنا كي تبدا عندك كوسينوس 5x كاري موان 1 الكلها محصوره بين الموان 1 والان. معناتها الكوسينوس تاع اي فونكسيون في وسط الكوس والا السينوس تاع اي فونكسيون في وسط السينوس محصورين زاده بين الموان 1 والان. دونك باش نقسم ولا قبل هذا قبل ما نعمل القسمه باش نزيد 3 للي ممبر الكل. دونك باش نزيد 3 لهنا ولهنا ولهنا. دونك موان 1 بلس 3 هي 2 و 1 بلس 3 est égal à 4 وفي الوسط زدت للفونكسيون تاعي 3. تويكا باش نقسم الكل par 2x. كيف x elle tend vers plus l'infini donc x est différent de 0 donc 2x est différent de 0 donc عندي الحق نقسم par 2x. Voilà, donc قسمت الكل par 2x. لهنا 2 sur 2x simplification par 2 باش تلقى 1 sur x. 4 sur 2x simplification par 2 باش تبقى لك 2 sur x. وقسمت الفونكسيون هذيا par 2x. الفونكسيون هذيا اللي هي الفونكسيون اللي نحبوا نحسبوا لها الليميت. كالعاده باش نشوف الليميت تاع الفونكسيون h de x égale à 1 sur x lorsque x tend vers plus l'infini et la limite de 2 sur x lorsque x tend vers plus l'infini. إذا كان عندهم la même limite donc نفس الليميت هذيك باش تكون تابعه الفونكسيون هذي. limite de 1 sur x lorsque x tend vers plus l'infini 1 sur plus l'infini égale à 0. Limite de 2 sur x lorsque x tend vers plus l'infini égale à 0 خاطر 2 sur plus l'infini égale à 0. Donc elle tend vers 0. 2 sur x elle tend vers 0. Donc automatiquement et en utilisant la première formule des limites et ordres, la limite de cosinus 5x carré moins 1 sur 2x donc plus 3 sur 2x est égale à 0. Troisième exemple, limite de la fonction x plus sinus x lorsque x tend vers plus l'infini. باش نبدا كالعاده بالانكادرومون. Donc sinus x elle est compris entre moins 1 et 1 وباش نزيد 1 للي ممبر 3 نتاع l'inéquation تاعي ولا نتاع l'encadrement تاعي. Donc x plus sinus x elle est compris entre x moins 1 et x plus 1. زدت x لهنا وزدت x لهنا وزدت x تبع sinus x. به لهنا نردوا بالنا لهنا on doit faire attention. علاش؟ خاطر لهنا فما شكون تو باش يقول لي باش نحسب الليميت دو x moins 1 lorsque x tend vers plus l'infini باش نلقاها plus l'infini plus l'infini plus moins 1 égale plus l'infini. Limite de x plus 1 lorsque x tend vers plus l'infini égale plus l'infini. ومن بعد باش تقول لي مادام هذه elle tend vers plus l'infini هذه elle tend vers plus l'infini دونك هاكا لقينا نفس العدد. دونك باش نستعمل الفورمول الاولى نتاع الليميت اوردر باش نلقى هذه tend vers plus l'infini. نقول لك سي فو. سي فو علاش؟ خاطر كي عطيتك الفورمول الاولى نتاع الليميتي اوردر قلت لك رد بالك نطبقوها وقت اللي ال تكون ان نومبر فيني، ما نطبقوهاش وقت اللي ال تكون لانفيني. هذه بلوس لانفيني وهذه بلوس لانفيني، بلوس لانفيني ماهوش فيني. دونك ما نجمش نطبق الفورمول الاولى. نذكرك لهنا هذه الفورمول الاولى
اللي قلت لك عليها تويكا نطبقوها وقت اللي ال تكون فيني مش بلوس لانفيني كيما الكا اللي حكيت عليه تو تالوغ. شبقى تويكا؟ بقات الفورمول الثانيه والثالثه، نذكرك بها الثانيه، وقت اللي اف دو اكس تكون اكبر من جي دو اكس افيك جي تون فيغ بلوس لانفيني الوغ اف ال فا تونتر فيغ بلوس لانفيني. الفورمول الثالثه وقت اللي اف دو اكس والا الفالور ابسولو دو اف دو اكس انفيريور او ايغال ا جي دو اكس افيك جي تون فيغ زيرو دونك اف ال فا تونتر فيغ زيرو. معناها ما نجمش لهنا نخدم بالفورمول الاولى للسبب اللي حكينا فيه، لهنا لازم ال تكون ان نومبر فيني. دونك شنو الحل هنا؟ الحل اني ما نخدمش باللونكادرومون الكل، لازم نخدم بإن ايكواسيون بارمي دو ايكواسيون عندي، يا اما نخدم بالفونكسيون تاعي سوبيريور او ايغال ا اكس موان 1 والا نخدم جوست بالبارتي الثانيه اكس بلس سينوس اكس انفيريور او ايغال ا اكس بلس 1. باهي كي باش نخدم بالبارتي هذيا بركه x plus sinus x inférieur ou égal à x plus 1. Donc, x plus 1, lorsque x tend vers plus l'infini, elle tend vers plus l'infini. وقت اللي f de x inférieur à g de x avec g de x inférieur plus l'infini, ما عنديش une formule. Par contre, كي نخدم بالinégalité الأولى, f de x أكبر من x moins 1, ok? أكبر من g de x avec g de x égale à x moins 1. واضح؟ Donc, avec la limite de g de x, lorsque x tend vers plus l'infini, il y a plus l'infini, plus l'infini moins 1 égale plus l'infini, ok? Donc, la limite de notre fonction f de x égale à x plus sinus x est égale à plus l'infini, ok? Donc, là, j'ai appliqué la deuxième formule avec f de x égale à x plus sinus x, et g de x égale à x moins 1. Donc, uniquement لهنا خدمت بالإنيكواسيون الأولى، ما نجمش نخدم باللونكادرومون الكل للسبب اللي قلته لك قبيليك. Donc, voilà, شفنا les trois cas. Comment déterminer la limite d'une fonction trigonométrique lorsque x tend vers l'infini? أول cas lorsque x tend vers 0. Deuxième cas lorsque x tend vers a. شفنا les deux étapes avec des exemples. Troisième cas, la limite des fonctions trigo lorsque x tend vers l'infini. اوكي دونك ان شاء الله تكونوا فهمت الفيديو هذا. كالعاده تعاود تخدم لي زيكزامبل الكل وتعاود تخدم دوطخ اكزامبل يشبهوا لي زيكزامبل هذوما، وان شاء الله نتقابلوا في الفيديو الرابع ليميت ا دروات اي